توهان ڏسي رهيا آهيو Mujahid Hussain YouTube channel. Video شروع ڪرڻ کان پهريائين توهان سڀ دوست منهنجي چينل کي سبسڪرائب ڪري ڇڏيندا مهرباني. هلو ڊرائيور گاڏي ڪاهه پٽ. استاد سيٽ ڪور پائي ويندا روڊ ڏاڍو خراب آ. صحيح آ. اڄ ڪونه گاڏي ڪاڏي چيو ڊرائيور گاڏي ڪاهه اڄ مان پڇان ٿو ٿڪل آهيان ٺاهي ٺاهي جو بس. ڇا چيو ڙي؟ ڪجهه نٿو چوان سائين. ڪجهه نٿو چوان؟ ها. ائين ڪوئي چئي ته ٽائر ڪڍي ڇڏيائين. هي سيٽ ڪور پايان. هل ادا. هل ڊرائيور هل. No, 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 no. هاڻي ته شروعات آ اڳتي ڏسجان ڪيئن مان روڊ ۾ يا گاڏين ۾ هڻانس. ڇا ٿو چئي ڙي کڻيا بالي وري آگي ڇورا. اچو ڙي بچايو ڳوٺارو بچايو ڙي ڙي هن کي ڇڏيو ڙي مون کي اٿاريو يار ڙي مون کي اٿاريو ڇورا. هلو ڙي هلو هلو. ماڻهو پيو مٿي تي چاڙهي هلو ڀلا. اري اچو ڀلا انسان نه اچو جان بچائڻ ۾ ڇا ٿي پوندو اچو اچو اچو. الا. هن کي ته مٿي کڻو مريض مان دا. اري چپ ڪري ويهه هاڻي. رکو رکو بس بيهارو هتي هلو پيا وڃو اچو هلو. اري رستو ته ڇوڙيو او ڳوٺارو رستو ڇوڙيو ادا توهان جي مهرباني جن ايڏا اسان جا فيصلا ڪندا ڪي ته به اسان توکي بچائيندي. مهرباني ادا ڊرائيور ڇڏ بس گهڻي ڊريڪ. ڀائو هيڏانهن ته اچو ڀائو. ها ڀائو. ڪوٽ ڪلي رستو ڪهڙو هن مونکي ڪائي خبر ڪانهي. هل هر ڪو ستو پيو آهي. ڇا ٿيو آهي؟ ڪجهه نه ٿيو آهي ڊرائيور. ڊرائيور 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 ڏيو. مهرباني بس ستا پيا. جيڪو وڻي تنهن کان پڇ مونکي ڪائي خبر ڪانهي ڪا. هل. ڊرائيور جي. ٻيو ڪو ماڻهو تار ٿا هلون. صاحب توهان کي ڌڪ لڳا توهان گاڏي ۾ ويو توهان کڻي. ڊرائيور تو تي اعتبار آ پٽ اهي پوٺي ڀڃي ڇڏي ته اڃا هلان علاج ڪرايان توکي پوء مان ٺاهه ٺاهه ڏسان ٿو اهو ماڻهو سامهون اچي ٿو هن کان پڇا ٿا ڪيون. استاد اهو ڪوٽ بنگلي رستو ڪهڙو ايندو؟ هاء هاء اڄ توکي اهڙو ٿو ٻڌايان ڇا ياد رکندين. يار پر ڄنگهه ۾ سور آ. ڄنگهه ۾ سور آ سڪون آ تو سڪون ٿا ٻڌايان. هليا ويهه ويهه ٽينشن نه ڪر اهڙو سولو رستو ڏسي. هاء هاء آرام آرام. هاء ها هاڻي رستو ٻڌاء. اهڙو سولو رستو ڏسي نه مائين جو سڪون نه وڃي پڄندين. ٻڌاء يار آء لي وجهند. تڪڙ ڪانه ڪري سڪون سان ٺهي ويهه ٺهي ويهه ٺهي ويهه. آء قرآن اڙي. اهڙو اهڙو. ڪهڙو رستو ڏسين؟ مان اڳي جيڪر مون کي هڪڙو همراهه پڇيو. مار رستو پڇي. ڊرائيور تون پڇي ٿڙي. چپ ڪري ٻڌ ني. چپ چپ چپ. ڊرائيور تون ٽينشن نه ڪر، اهڙو رستو سولو سمجهائيندومانء جو منٽن ۾ پڄندين. اڇا ڇا ٿيو؟ صاحب پهريان ان جي ٻڌو ته سهي، چئي ڇا ٿو همراهه؟ ها منهنجي ٻڌ نه ته مون کي ٻيو به ڪم آ، وڃان ٿو مان. ٻڌايو. اڳئين چڪر مون کان هڪڙي همراهه رستو پڇيو، اهڙو سولو ٻڌايومانس ياد ڪندو ويو. ٻئي رستو وي آء پي ڏسيندومانء پر ياد ڪجان. ٻڌئي رستو وي آء پي ڏسڻ ياد ڪجان. يار ڊرائيور کي ٻڌاء يار، ٻانهون ٿو ٻڌاء ٻڌاء يار. هاڻي هتان سڌو رستو ويندئي گونگا يا گلا گونگا؟ جي ويندو. ها ويندو. هي روڊ سڌو وڃي ٿو ني. ويندو. چپ ڪر ٻڌ ني هاڻي. يار ويندو چئين باقي ڇا؟ بس خاموش ڪر ٻڌ. هي سڌو رستو ويندو ڳالهايو ني. يار ويندو يار ڇا ڪيون هاڻي اڳي؟ هڪ سڌو رستو ويندو، اتان رستو ڇڏي ٽن عددن ۾ ويندو، ٽي حصا ٿيندو، ٽي ڪي ٽيڻ هڪڙي. شهر ۾ ويندي اتي ٽي بلڊنگ هوندي، ٽي بلڊنگ هڪڙي ڇڏي ٻي ڇڏي ٽين بلڊنگ ۾ ويندي ٽي ڪمرا هوندي. ٽي؟ ها. ڪهڙي ۾؟ اچ ڪم ٻڌايو نه. ٽي ڪمرا هوندي، تو هڪڙو ڪمرو ڇڏي ٻيو ڪمرو ڇڏي ٽين ڪمري ۾ اندر ويندي. ٽين ۾؟ ها چوڪ. يار ٻڌاء ٽين. ها ٽين ڪمري ۾ اندر ويندي، ان ۾ ٽي ڪٻٽ هوندي، ٽي گهڻا؟ ٽي. گلا گلا گهڻا؟ ان ۾ ٽي ڪٻٽ هوندي، هڪڙو ڪٻٽ ڇڏي ٻيو ڪٻٽ ڇڏي ٽين ڪٻٽ کوليندي ني. ٽيون. ها. ها. وچ ۾ ڇا ٿو ڳالهائين؟ ٽيون ادا ٽيون. وچ ۾ نه ڳالهاء، مان توکي ٻڌايو. ٻڌئي ٽين ڪٻٽ ۾ کوليندي، ان ۾ منهنجي ماء جي تصوير پئي آ. ماء جي؟ ها. ماء جي. ان جو قسم مون کي خبر ناهي.